بارگاہ رسالت میں پہلے سناخاں حضور کی بارگاہ میں نظرانہ نعت پیش کریں گے محترم مکرم عزت آپ محمد شہباز صاحب، آپ تشریف لائیں اور حضور کی بارگاہ میں نظرانہ محبت پیش کریں، تمام احباب مل کے پڑھیں صلی اللہ علیہ۔ سب سے پہلے آپ سب کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس کے بعد میں جناب حافظ ریاض احمد صاحب کا شکریہ ادا کرتا ہوں، انہوں نے مجھے حکم دیا اور بندہ نچیز یہاں حاضر ہے اور میرے استاد مخترم جناب نظر میرا قادری صاحب تشریف فرما ہے، اور جناب میرے گاؤں کی ایک اعلیٰ شخصیت جناب پروفیسر محمد ارشد ساقی صاحب، وہ بھی تشریف فرما ہونے ہی والے ہوں گے، ان کے تعاون سے میں یہاں تشریف لایا ہوں۔ تمام احباب درود پاک پڑھیے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، کے ادب تو یہ ہے کہ جب میرے آقا کا نام آ جائے سب لبوں پہ درود و سلام آ جائے۔ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ احمد علی حاکم صاحب کا لکھی ہوئی ربائی پیش کر رہا ہوں۔ ہاں ہر غیب تو ہے رب غیب وڈا، سونے واسطے غیب تے کوئی نہیں، لا ریب حضور دے ذات جیویں انج ہور لا ریب تے کوئی نہیں، تے ہوندا نیب وی ہاں خود ورگا، بندا دوجا نیب تے کوئی نہیں، تیری اکھ وچ عیب ہے بدبختا، میرے نبی وچ عیب تے کوئی نہیں، میرے نبی وچ عیب تے کوئی نہیں۔ کملی والے نبیاں دے صف اندر جویں تو سجائے میں کوئی سجائے نہیں، تیرے تے درود و سلام پڑھدا سونا رب تے اج تائیں رجائی نہیں، سارے نبی سردار تسلیم کر گئے او ڈنگائیں جتا کسے دا وجائی نہیں۔ مل کے کہیے سبحان اللہ۔ ਇਹਦੇ ਪਿਆਰ ਵਿੱਚ ਦੁਨੀਆ ਸਜਾਉਣ ਵਾਲਿਆ ਤੇਰੇ ਸਦਕੇ ਮੁਹੰਮਦ ਬਣਾਉਣ ਵਾਲਿਆ ਇਹਦੇ ਪਿਆਰ ਵਿੱਚ ਦੁਨੀਆ ਸਜਾਉਣ ਵਾਲਿਆ ਤੇਰੇ ਡੋਲੇ ਚ ਹੋਰ ਕੋਈ ਡੋਲਾ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਕੋਲ ਕੀਤਾ ਮਾਲਕਾ ਤੂੰ ਓਲਾ ਨਹੀਂ
جیندے کولوں کیتا مالکہ تو اولا نہیں ایدی ہستی تو پردے ہٹان والیا ایدے پیار بچ دنیا سجان والیا تیرے صدقے محمد بنان والیا ایدے پیار بچ دنیا سجان والیا تونیوں والا ہے تونیوں بس اولا ہے مولا نبی مولا علی دا بھی مولا ہے مولا نبی مولا علی دا بھی مولا ہے ایدی ہستی نوالا سدان والیا ایدے پیار بچ دنیا سجان والیا استاد مسترم آپ کی نظر کر رہا ہوں سونے اٹی مل وکوانا ہے سونے اٹی مل وکوانا ہے ابا بینا کوڑو ہاتھی مری بانا ہے ابا بینا کوڑو ہاتھی مری بانا ہے پیاسا کر بل بچ حسین ازمان والیا ایدے پیار بچ دنیا سجان والیا حبیبائی اچھی شان والیا جیتے آئیوں تے بہار آیا حبیبائی اچھی شان والیا جیتے آئیوں تے بہار آیا اللہ نو تو پیارا لگنائے تائیوں رب نے بھی خوشیاں منایا حبیبائی اچھی شان والے آجے تے آئیوں تے بہار آیا زلف تیری دے کنڈل سونے مول دینے دل من مونے زلف تیری دے کنڈل سونے مول دینے دل من مونے چن سادن اکدا پھرے تیرے مکھدیاں بیک سفایا حبیبائی اچھی شان والے آجے تو آئیوں تے بہار آیا رحمت دی تو سانس آکھ جد کھولی پاک حلیمہ بر لئے جولی رحمت دی تو سانس آکھ جد کھولی پاک حلیمہ بر لئے جولی لے گئیو خزانے رب دے خالی رہ گئیا دو جیاں دانیا حبیبائی اچھی شان والے آجے تو آئیوں تے بہار آیا ناصر پڑھ پڑھ تیریاں ناتا پل گیا سارے جگدیاں باتا ناصر پڑھ پڑھ تیریاں ناتا پل گیا سارے جگدیاں باتا پیار تیرا پلے سونے آنکی کرنیاں اور کمانیا حبیبائی اچھی شان والے آجے تو آئیوں تے بہار آیا آخری کلام کے دو اشعار حافظ صاحب کی فرمائش بر جشن سونے دے منائے دے کمیرے دے نہیں جشن سونے دے منائے دے کمیرے دے نہیں گیت سرکار دے گائے دے کمیرے دے نہیں جشن سونے دے منائے دے کمیرے دے نہیں چھڑ کے در گہراں دسخیاں دے سخی دے در دے رب دے محبوب دے نبی
نبیاں دے نبی دے در تے جا کے چولی جے بچھائے تے کمیرے دی نہیں جشن سونے دے منائے تے کمیرے دی نہیں مارا کھا کھا کے بلالا کا دانا لیندے سی کعبے دی چھت تے کھڑے ہو کے اے کہندے سی یار نہیں مارا ہاں آقا نہیں مارا جے کھائے تے کمیرے دی نہیں جشن سونے دے منائے دے کمیرے دی نہیں گیت سرکار رد گائے تے کمیرے دی نہیں